Assalamu alaikum. Az banao es nishasta. Nishasta chu ak mute halwa kism yuzan banaun chi yuan kunkas. Y nishasta melwu tohi quinti ayurvedic dawa dukanas pet provisional store and mans ya departmental store and mans. Ich is umuman wandas mans banawan te kyawan. The yichu varia takti tiasan, achu varia protein te, and such immunity system badan. I'm such a chhat rozan danje. I'm such a varia biamari duer rozan. Ichu bachan khatra varia faidaman. British rozan. I'm such a sehatiab. Ichu timan masturatan khatra varia asal yimzan haimlasan. Ya pratkas khatra shiye dawa. The wamit chizze tohi wiye azuk nishasta pasan. The pakyu karo a jaldi shuru. یہ چھ 500 گرام نشاستہ پاکٹ تو یہ چھ مے انمت یونانی دوا خان پٹ تو یہ بنو تہ کنتی پروویشنل سٹور پٹ یا ڈپارٹمنٹل سٹورن پٹ تو یہ کھول مے تو ایم مس کڑبا 150 گرام یہ پاؤڈر تو یہ ترا با یت کولی مز تم پتن مے یہ بوڑ بان تو یہ پاؤڈر ترا با یت مز تو یت مز ترا با وے سوکھبول آب سوکھبول ترا با یت 150 گرامس 7 ایم ایل تو امہ پتہ رلاون بہ یہ صحیح یہ صحیح پہ رلاون ات گھہ موٹ موٹ دودھ آب ہو بن تر زن پھل گھن چھکہ ست ثلن ساری یہ گنت آب ست رلاون ضروری تاز اگر یہ سیودی اس تیار کرو یہ لار پتہ تو یتن ترا بہ یہ 15 گرام کھنڈ کھنڈ کوتاہ چھو تھی کھانا تھی ترو تمے حساب بیس ترا بہ سوجس زمچہ یت سوج یتن آپشنل تو امہ سی اصل بنان تو امہ پہ ترا بہ یہ کنگ یا ترا بہ کی کنگ پتری یم سی ات مز تہ گھس تو بیس گھس رنگ تہ اصل وچھو یہ رل صحیح پہ تو رل تھون بہ یہ دون ترین منٹن سائڈس کن تو امہ پتہ کیا کرو مے زول گیس گیسس پہ تھو بہ وی تو یت تائہ مز ترا بہ کی ڈرائی فروٹس مے چھ کھوپر کھنجہ نمت کی بیس مے پست کی بیس کاجو پانچ شہ تو بیس بادام پانچ شہ نمت مے ان مے نک نک کورم شراپس ست تر مے یت مزے تو بزوک اس گنت تل مے گیس تھومت لوتی تو کیسن سیکنڈن کروک تھوڑا سا روسٹ تو امہ پہ ترا بہ یت پلیٹس مز پلیٹس مز تر تھو بہ بیت گیسس پہ تو ات مز ترا بہ ویم شیٹ گرام گیو تھی کرو کان تہ گیو استعمال اس تھی پسند چھو تو امہ پتہ یہ گرم گھس ترا بہ یت نشستہ آب اس تیار کور تو امہ پتہ لچسی پہ دمو اس یت کنٹینیو کھلن کھلن لگاتار یوت کال ون یہ موٹہ زیادہ تیز چھ گیس تھون کی نت دز یہ تھون گیس لوتی تو کرون اس ون یہ آرام سان تیار وچھ حس یہ ہوتن ون موٹن تو لگاتار یم ہچو چونچوی ست یہ رلاون وچھ حس یت پہ دگ دگ تہ دین یتھے یل ہو گھس وچھو حس یہ ہوتن ون یل گھن تو کرون اس یہ تیار ون وچھو حس تل چھ مے گیس لوتی تم تھی وچان تو یہ ترا ون اور گیو تہ ون اس یہ چمچس لڑان مطلب کہ یہ ون تیار گومت کی کرون یہ تیار تو امہ پتہ ترا بہ یم ڈرائی فروٹ یت یم اس بزت تھے پلیٹس مز تو بیس ترا بہ یتن یت کی یم کشمش تہ تو اس گھو یہ رلاوان تو یہ تیار ون گھان تل گیس لوتی وچھو حس یہ گو ون صحیح یل تو یہ بنو سیود سہ حلو ہو وچھو حس یت چمچس یہ ون یہ لاران کہین تو امی مطلب گو کہ یہ نشاستہ ون تیار تو امہ پتہ کیا کرو اس تھو ون گیس بند تو والون پتھر تو امہ پتہ انو اس بوڑ ہش کول تو تراون ات مزے وچھو حس یہ واریا سہل بناون تو وس کیت زبردست نشاستہ بنو اس وچھو حس تو رنگ تہ کیت کھوت اس تاز ات ترو اس کنگ یت کولہ مز یہاں ترت اس تائہ مز تین اکس نفرس خطر تو الہ پلو یہ ترین نفرن خطر ترے نفر ہیکن یت کھیت پہ ترو اس یت بی ڈرائی فروٹ سجاون امی ست تو تیار چھ سون نشاستہ یہ کھمون اس توت توت گرم تو انشاء اللہ یہ اس فائدہ امی ست تو اس ہیکو یت پہ یتن یم خش خش پھل تہ پہ چھکت تو امہ سی سجیت تو یہ آپشنل یتن تو گرما گرم کھمون اس یہ تو کرون اس یہ ٹیسٹ وچھو کیت بنیومت نشاستہ سون تیار تو ون وچھون اس کہ کیت گومت بسم اللہ واریاہ مزدار
واریاہ زبردست. یہ چھُ واریاہ مزٕدار گژھان تہٕ واریاہ طاقتی. یُس مےٚ ووٚن واریاہ مزٕدار چھُ یہِ گوٚمُت. تہٕ وۄمید چھِ زِ تۄہہِ آسوٕ یہِ أزیُک نِشستا پسنٛد آمُت. تُہۍ تہِ بنٲیزیو بیٚیہِ ٲسۍ زیو ونان اسہِ کِس چھو پسنٛد تۄہہِ یِم سانہِ ریسِپیٖز. انشاء اللہ سمکھو بیٚیہِ کینٛژن مزٕدار ریسِپین سۭتۍ. تیُت کال تھٲیزیو پنُن خیال. بِہِو رۄبس حوال. السلام علیکم.